Bonjour à toutes et à tous chez Cuisine Marie. Aujourd'hui, mes amis, on va préparer spaghettis au saumon fumé. Les ingrédients pour la recette, il me faut des spaghettis, des poivrons rouges, moi je prends rouge et jaune, vous pouvez prendre n'importe quel poivron, du saumon fumé, persil, 4 morceaux de fromage carré, l'équivalent de 5 cuillères à soupe d'huile d'olive, de l'ail, muscade, sel, du curry, poivre noir, cannelle, l'herbe de Provence, feuilles de laurier, de l'oignon mixé, paprika 2 ou 3 pincées, 2 cubes de légumes, une cuillère à soupe de sucre et une cuillère à soupe de maïzena. Voilà tout ce qu'il faut pour préparer notre recette. مرحبا بكم اصحابي وحبيبي في كوجينة مالية. اليوم باش نحضروا سباغيتي بالسومون فيني روسيت تحفونا برشا ويحبوها ياسر صغيرات ونحضروها في ساعة في ساعة. شنو يلزمنا الروسيت هذيا؟ يلزمنا سومون فيني وسباغيتي. خذيت فلفل الوان اللي تحبوا تعملوا اي حاجة اخرى، تنجموا تعملوا سنارية في بقعة الفلفل كان تحبوا، شوية معدنوس وعروش بسباس، نص كاس نتاع زيت زيتونة، ورقة نتاع رند، كعيبة بصل مرحية، ومقدار مغرفة متاع قهوة فلفل أحمر، وزوز مرصوات خضرة ملحية، مغرفة صغيرة متاع سكر، وثوم، قرفة، مسكاد، وملح، وكروية، وفلفل أكحل. تابعوني تشوفوا روسيت تحفونا برشا. لا بخوميييغ شوز ميز أمي، جو بخون مايزينا، جو مي هويل دوليف، كيما تشوفوا خلطناهم بالبدا البدا. ناخذ توا كاس نتاعي وناخذ الفحات هذوك من الكل نحطهم مع بعضهم. جو مي تو مي زيبيس، ما كويار دويل دوليف ميلانجي افيك مايزينا، الزيت مخلط مع النشا، خلطهم بكدا مع بعضهم، نحط عليهم مغرفة السكر، ما كويار سوب السكر. J'ajoute l'équivalent d'un grand verre d'eau. Ici, je vais mettre ma soupe en terre. Je vais mettre ma soupe en terre et je vais mettre 15 minutes. On va le laisser dans 15 minutes que ça cuit. J'ajoute poivron. Je vais mettre le feu avec le poivron. Je vais mettre le feu avec le poivron. Je vais mettre 15 minutes. Maintenant, je prends mes spaghettis et je le fais cuire. Comment préparer les spaghettis normales? Je le cuis dans l'eau. ناخذ توا سباغيتي نتاعي ونطيبها كيما طيبوا سباغيتي نورمال، كيما طيبوا مقارونة عادية. Je prends maintenant les tranches de saumon fumé. Je le الصوص كما تشوفوا الطابق خلي طلع نقطة الصوص هادي بيان إيكاس سو فاسون. نخدو الصومون تاعي والفرماج كاري، خلطهم كيما تشوفوا الصوص تاع خلطة الجبن هذاك، خلطة الفرماج وبيا ميلونجي ولا ما تخلطي. On va mélanger tout ça. Voilà mes amis, comme vous voyez, notre plat il est prêt, il est magnifique.
J'espère que vous avez aimé ma façon de les préparer. N'hésitez pas à vous abonner à Cuisine Mali. Merci beaucoup et à bientôt. كما تشوفوا صحابي وحبيبي المقاونه سباغيتي حاضره بالسومون فيمي. ان شاء الله عجبتكم الريسيت وان شاء الله تجربوها في ديركم. تنسيوش تمشيو لباج كويزين مالي وتحطوا جيم اذا كان عجبتكم لي ريسيت ولي زيدي نتاعي. تبقوا على خير وان شاء الله تقابلوا في رسالة احسن يا رب.